القضية 15 بعد 5000. بعد التحريات اللي جرتها مصلحة الأمن لبلاد ميوزيك لقيناك يا رابح عصمة باللي سجلت كاسيت، هذه الكاسيت اللي راهي معنا هنا. نعم. وقت سجلتها؟ هما دافريل. أي وقت؟ هما دافريل. شحال ريحت بس سجلتها؟ 4 mois. وين سجلتها؟ Le travail, grosso modo, je l'ai fait à Paris. Le mixage, je l'ai fait en Angleterre. من هو يوران ديكوك؟ وقران يدي أرزقي بارودي. أرزقي بارودي، بيكو، هاشمي بلالي، صوفي. هاشمي بلالي لي زابرانيز. Ouais. L'ex. أرزقي بارودي لو باتور. Le batteur, ouais. Et Pico, le bassiste. هو اللي دار لي زارونجمون. Ouais. داك. هذا واش كاين جديد في الموسيقى هذه تاعك؟ C'est le travail en général. واش فيه جديد؟ C'est les sons par exemple, le son il est différent. Tu as sur le plan harmonie, la poésie, tout est nouveau quoi. الميكساج Je la ferai jamais sortir. الميكساج وين درتو؟ En Angleterre. ما رناش نضحكوا هنا. Ouais. الميكساج وين درتو؟ En Angleterre. En Angleterre. شحال ريحت باش درت الميكساج هذا؟ 9 jours. 9 ايام. لو تيوب تاع لاكاسيت هذا واش هو؟ إيناس أنت كالجران ظفار. على ماش تهضر هذه؟ Ça parle de la jeunesse, c'est une chanson d'espoir, il y a une influence qui est mesurée quoi. Ça parle un peu de la jeunesse, ça parle un peu sur les problèmes sociaux. C'est une chanson d'actualité en général quoi. داكور يعطيك الصحة. تما تخمم على واش كاين في الواقع. Bien sûr. جماعة من بلاد ميوزيك دفعت قضية عليك انت، وفي القضية دي يقولوا باللي عطيت لهم واحد الكليب واللي فيه أرجوية، أغنية تاع أرجوية، وكان عيان. وعلاش؟ Ça c'est le travail du réalisateur. C'est un Français, il connaît pas le texte, il comprend pas le texte. Il a fait. حد يقول خدمت الكليب استقباليت في كيطاس. افكار خدمة استقباليت اللي كاين انت يفهم راه يمسل شو تقرا ديس بغا يا ريت كان اين يوفى يا ريت الداخل رفعت الجلسة.